السلام عليكم لي زامي، جيسبر كو فوز الي بيان. سمحوا لي غبرت عليكم هذه المده كامله، ولكن اليوم جيت لكم وجيت بواحد الطريقه جديده ديال الشرح اللي غتحتاج منكم حاجه واحده، هو انكم تجبدوا الموديول ديالكم حيت غنشرح ديريكتومون من الموديول باش او ميم طون نعطيكم لي نوت اللي مهمين في الدرس ولا في لي سيكونس اللي غنهضروا عليهم، و او ميم طون انتم تكونوا متبعين معايا، وزائد انني غنقدر ندير دي فيديو قصار و فيديو بزاف، حيت كيف ما كتشوفوا كنت كنتعطل باش نلوح لكم كل مره فيديو، حيت سا مي بران دو طون انك تصايب الباوربوينت وتشرح فيه وكل شيء، سا بران ان بو دو طون. دابا لا، دابا ان شاء الله غنشرح لكم من الموديول نيشان، نعرفوا لي بوين اللي خصهم يتعرفوا، اللي خصهم يتقراو ولي خصهم يتفهموا، واشنو اللي كيتحط في الامتحان، سواء في الامتحان العاديين، سواء لي فان دو موديول، سواء لي فان دو باساج، و ايغالمون اشنو كيتقدر يتحط في لي كونكور. دابا غنحتاج منكم حاجه واحده، هو انني فاش نهضر مثلا هنا غنهضروا على لا كلاسيفيكاسيون دي زونتربريز اللي هي واحد لا سيكونس نيميرو 3 كاينه في لو موديول ديال انفيرونمون دي زونتربريز. غنحتاج منكم انكم تجبدوا الموديول ديالكم لانفيرونمون دي زونتربريز وتمشيو لا سيكونس نيميرو 3 اللي فيها كلاسيفيكاسيون دي زونتربريز وتتبعوا معايا ان شاء الله. غنهضروا في هذه الفيديو على سورتو لا كلاسيفيكاسيون دي زونتربريز، هاد لا سيكونس نيميرو 3 ان شاء الله، باش نخصكم تعرفوا فيها شنو هما لي كيسيون اللي كيتحطوا فيها وشنو خاصكم تفهموا بالضبط فيها. على بركه الله نبداو تو دو سويت. لا كلاسيفيكاسيون دي زونتربريز، هانتوما كيف ما كتشوفوا لا دخلتوا الموديول غتلقاو بحال هكا لا سيكونس مكتوبه. Objectif intermédiaire ديالها هو نعرفوا la diversité des entreprises. Les objectifs opérationnels, pardon, la classification des entreprises. شنو عندنا؟ Selon les critères économiques, les critères de dimension et les critères juridiques. غتنزلوا المودول غتلقاو comme quoi كاتبين une introduction. La diversité des entreprises rend nécessaire l'établissement de typologies. Ainsi, il sera possible de constituer des ensembles homogènes permettant de positionner une entreprise en fonction de caractéristiques ayant des incidences en termes de gestion. C'est une petite introduction. Je vais vous faire comme quoi les entreprises sont classées selon des critères. هو الا سولوكم ولا اشنو خصكم تعرفوا على الكلاسيفيكاسيون دي زونتربريز، سي كو كيتكلاساو على ثلاثه ديال الحوايج. لا كلاسيفيكاسيون دو لونتربريز سو في سولون 3 كلاس. اول حاجه عندنا هي لا ناتور ايكونوميك. تبعوا معايا عفاكم، جبدوا ورقه وستيلو وكتبوا كلاسيفيكاسيون الاولى ديال لي زونتربريز. كاينه لا كلاسيفيكاسيون سولون لا ناتور ايكونوميك، هادي ان كبيره. ثانيه احنا غنجبدوها دابا، تبعوا معايا في لو موديول الله يخليكم. قلنا الاولى كلاسيفيكاسيون سولون لا ناتور ايكونوميك، كلاسيفيكاسيون سولون لا ديمونسيون اللي هي لا تاي، هادي الكلاسيفيكاسيون الثانيه. والثالثه اللي هي كلاسيفيكاسيون جوريديك، هانتوما غتشوفوها تو دو سويت. الثالثه كلاسيفيكاسيون جوريديك، تبعوا معايا. La classification des entreprises se fait selon trois types. La première, c'est la classification selon la nature économique. Tania, la classification selon la taille ou la dimension. Ou Telta, l'IA, la classification juridique. Safi, c'est bon, vous avez noté, Hadou ou Ma, les trois classifications des entreprises. D'abord, Araoulia, Ranhdro, elle a toute la classification Bouhda ou la Hnoufia. غنبداو باول كلاسيفيكاسيون اللي هي كلاسيفيكاسيون سولون لا ناتور ايكونوميك. فهاد لا كلاسيفيكاسيون سولون لا ناتور ايكونوميك الا كنتو كتنوطيو معايا دابا اون ميم طون غادي ديروا تحت منها حيت غتعزلوا. سولون لا ناتور ايكونوميك غديروا واحد الفلاش تحت منها، غديروا كوم كوا هاد لا ناتور ايكونوميك كاين فيها ثلاثه ديال الحوايج. كاينه كلاسيفيكاسيون بار سيكتور، كاينه كلاسيفيكاسيون بار تيب دوبيراسيون اكومبلي، ou la classification selon la branche d'activité. La classification des entreprises qu'elle donne selon trois critères. L'oula, la nature économique, tania, la taille, telta, classification juridique. D'abord, on a la classification selon la nature économique. Classification par secteur, classification par type d'opération accomplie,
وكاينه كلاسيفيكاسيون سولون لا برونش داكتيفيتي. اول حاجه خصكم تعرفوا هنايا هي لا ديفينيسيون دو سيكتور. اشنا هو سيكتور؟ لو سيكتور اسيدي الا كنتو كتنوطيو تكتبوا معايا. لو سيكتور سي لانسامبل دي زونتربريز ايان لا ميم اكتيفيتي برينسيبال. هذا هو السيكتور، مجموعه ديال الشركات عندهم نفس اكتيفيتي، عندهم اكتيفيتي وحده. مثلا تيصنعوا، مثلا تنهضروا على دي زونتربريز اللي كيصنعوا مثلا توب، ولا دي زونتربريز اللي اللي كتكون عندهم اون اكتيفيتي وحده، لونتربريز اللي كدير الفرماج. هادو هما، هذا هو لو سيكتور. لو سيكتور هو مجموعه ديال الشركات اللي تيكونوا تيديروا نفس لاكتيفيتي برينسيبال. داكور، كاينين لي سيكتور اللي كاينين، كاينين عندنا 3 سيكتور. كاين لو سيكتور بريمير، هما لي زونتربريز كي يوتيليز ا تيتر برينسيبال لو فاكتور ناتوريل، اي لانغلوب لاغريكولتور ليلفاج لا بيش. سيكتور بريمير هو السيكتور اللي كيعتمد على الفاكتور ناتوريل طبيعي، بحال كيعتمد على الفلاحه على الصيد، هذا سي لو سيكتور بريمير. كاين لو سيكتور سيكوندير هو توت لي زونتربريز ايون كوم اكتيفيتي لا ترانسفورماسيون ديال الماتيير اون برودوي فيني. لو سيكتور سيكوندير هما لي زونتربريز اندستريال، هما الناس اللي كيعتمدوا على اللي تيحولوا الماده لا باتيير بريمير، الماده الاولى لدي برودوي فيني. هذا سي ان سيكتور سيكوندير، و تنهضروا هنايا على الشركات لي زاندستري، الشركات الاندستريال الصناعيه. كاين لو سيكتور تيريسيير، il regroupe toutes les entreprises prestataires de services. Sa composition est très hétérogène car il regroupe tout ce qui n'appartient pas aux deux autres secteurs, à savoir les activités de distribution, transport, loisirs. Voilà. Le secteur tertiaire ou le secteur limachi primaire metti'tamdchala le facteur naturel tabi'i metti'tamdchala sana'a walakin tertiaire ou li ti'tamd 'ala le prestataire de services ou li kidir lina chi service bhal ديستريبيسيون اللي تيفرقوا بحال ترونسبور بحال لوازير بحال دوك لي زاسورونس، هادو كلهم تيتعتبروا في لو سيكتور تيريسيير. داكور، شنو قلنا؟ تبعوا معايا ورجعوا ديك الشيما اللي كنتو كتكتبوا دابا. مثلا كنتي كتكتب معايا، قلنا لي زونتربريز كيتكلاساو على ثلاثه ديال الحوايج. اول حاجه لا ناتور ايكونوميك، ثاني حاجه لا تاي ولا لا ديمونسيون، ثالث حاجه كلاسيفيكاسيون جوريديك. واحد كبيره كلاسيفيكاسيون فلا ناتور ايكونوميك، نزلوا لتحت ديروا واحد صغيره، واحد صغيره هاد الكلاسيفيكاسيون سولو لا ناتور ايكونوميك اشنو فيها. كاينه كلاسيفيكاسيون بار سيكتور، بار تيب دوباراسيون اكومبلي، و سولو لا برانش داكتيفيتي. درنا واحد صغيره، دابا واحد ا، واحد ا هي اللي فيها الكلاسيفيكاسيون بار سيكتور. شنو قلت لكم سيكتور؟ شنو هي الديفينيسيون ديالو؟ هو لانسامبل دي زونتربريز ayant la même activité principale. الله يخليكم، نوطيو معايا هادشي لان هاد لا سيكونس بغينا من نخرجوا من لا فيديو وحنا فاهمينها حافظينها. اي حاجه المهم تخرجوا مستفيدين من شي حاجه منها. كلاسيفيكاسيون سيكتوريال قلنا كاينين ثلاثه ديال لي سيكتور عندنا. سيكتور الاول هو البريمير، هو اللي تيعتمد اون تيتر برينسيبال على لو فاكتور ناتوريل اللي قلنا طبيعي، حاجه طبيعيه لاغريكولتور فلاحه الصيد، اي حاجه طبيعيه ديال الله سبحانه وتعالى. لو سيكتور سيكوندير هو اللي قلنا تعتمد على التحويل من الماده الاولى دي برودوي لي فيني مصنعين، وهاد سيكتور تنعتبروه ولا تنهضروا على لي زاندستري الصناعات. سيكتور تيريسيير هو سيكتور اللي بعيد على البريمير وعلى سيكوندير، هو اللي تيدير لينا البريستاسيون دو سيرفيس بحال ترونسبور بحال لوازير بحال لاسيورونس. سالينا مع كلاسيفيكاسيون سيكتوريال لي كلاسيفيكاسيون بار سيكتور. ما هنا غندوزو سولون لي زوبيراسيون اكومبلي. ما تنساوش انني باقي تنهضر في واحد كبيره اللي هي كلاسيفيكاسيون دو لونتربريز سولون لا ناتور ايكونوميك. هاد الكلاسيفيكاسيون سولون لو تيب دوبيراسيون اكومبلي خصكم تعرفوها. مهم حنا غنحاولوا نشرحوها اون بريف حيت مهم. لي زوبيراسيون افيكتوي دون اون انتربريز بيف اتر كلاسي اون 5 كاتيجوري. خصكم تعرفوا بلي كاينين دي زوبيراسيون اغريكول. شنو هي اغريكول؟ كيعتمدوا على لو فاكتور ناتوريل، هادشي اللي خصكم تعرفوا في هاد لا فاز الاولى.
opération dans laquelle le facteur naturel est prédominant. Ça fait tirer ce qu'on a. Il faut un entier tableau. Là, le facteur naturel agricole. Les entreprises industrielles ou les entreprises liquides, le produit fini. Selon la destination des produits, on distingue les industries intermédiaires. Production de matières premières en produits semi-finis qui sera utilisé par d'autres entreprises qui incorporent les industries intermédiaires. Au moins, les entreprises tenhoulent la matière première, le produit semi-fini. Mais elle ne l'est pas fini complètement. Ré, nisf, fini. Hadou, tenhoulent le chéricat ou d'achrin. هما اللي كيديروا لا برودكسيون ديال هذاك لو برودوي لي فيني. مثلا واحد الشركه كتقدر تصايب غير البرودوي سيمي فيني وكنعطيو لشركه واحده اخرى تتكون اون انتربريز انترميديير هي اللي كدير لينا لا برودكسيون ديال لو برودوي فيني. ماشي شي حاجه اللي خصكم زعما هادشي غير اون بريف دي نوت اللي خصكم تفهموهم. Tout simplement, les industries d'équipement produisent des biens qui seront utilisés par les entreprises comme moyen de production ou équipement bien durable, outillage, machine. Hadou les industries d'équipement. Moi, chériquette, les kisnaou lina, les équipements. Metelen, kisnaou, l'outillage, les machines, bach tadkhdmo. Chi chériquette, katsna, metelen, une machine dial. La machine, metelen, tchriata. Had les industries d'équipement. Ou moi, les kisnaou lina. ديك الماكينه ديال الخياطه اللي حنا في شركتنا مثلا كنخدموا بها باش نقدروا نخرجوا لي برودوي. هادو هما لي زاندستري ديكيبمون. لي زاندستري دو كونسوماسيون اي برودويز دي بيان ديستيني ا لا كونسوماسيون. لي زاندستري دو كونسوماسيون هما لي كيديروا لينا لي برودوي, هما لي كيصايبوا لينا البرودوي اللي تنكونسوميو حنا مثلا توب مثلا هما لي الخيط بحال هكذا. هادو سي سون دي زاندستري دو كونسوماسيون. بحال مثلا حنا باش نصايبوا مثلا لي فيتمون مثلا حنا شركه ديال لي فيتمون كنحتاجو الخيط. الخيط كتكون كتصايب واحد لاندستري دو كونسوماسيون, كتكون كتصايب واحد لاندستري واحد الشركه هي اللي كتصايب الخيط. هذيك الشركه بالنسبه لينا تتسمى دي زاندستري دو كونسوماسيون, كيصايبوا لينا الخيط اللي كنكونسوميو حنا باش نصايبوا الفيتمون ديالنا. جيسبر نكون كنشرح لكم بطريقه سهله بزاف باش تقدروا تفهموني. Selon le stade d'élaboration du produit, on distingue les industries extractives qui produisent de matières premières. Hadou les industries extractives, moi les qui produisent lina la matière première, les matières loula. Extractives. Les industries énergétiques qui fournissent de l'énergie. Les entreprises de kétona, d'eau, le pétrole. Les industries de base, les entreprises qui font la première transformation de matières premières. Les industries de transformation. Oui, mais ce n'est pas quelque chose d'important. Ce qu'on sait, mais ils ne sont pas importants. Mais nous, dans la phase ou selon les types d'opérations accomplies, nous allons parler les opérations qui sont faites pour que nous puissions un produit. Ou les opérations qui sont en général la nature économique. شنو هما لي زوبيراسيون؟ كاينين لي زوبيراسيون اغريكول اللي قلنا كيعتمدوا على الفلاحه على لو فاكتور ناتوريل. قلنا لي زاندستري اللي كيعتمدوا على الترانسفورماسيون ديال الماتيير بريمير اون برودوي فيني. وفوسط منهم كاينين هاد لي زاندستري تاع الانترميديير واللي كيديروا الكونسوماسيون ديال لو برودوي, ولا اللي كيخرجوا لينا اول وحدين تيخرجوا الماتيير بريمير, ولا اللي تعطونا لي زينيرجي, ou les industries de base qui déroulent la première transformation de la matière. Je vais vous dire ce que vous les opérations qui sont les choses. Les industries qui sont les types des industries qui sont. On a bien compris. Maintenant, on passe les entreprises commerciales. Ils réalisent les opérations de distribution des biens. Les entreprises commerciales assurent la fonction de grossiste. Achna hiya grossist. Grossiste, si dit, il y a des choses qui sont les choses. Grossiste, en grande quantité directement من عند le fabricant et en vente en grande quantité au revendeur. تنشريو نيشه من عند الفابريكون من عند المصنع, هذا هو الغروسيست. وتنعاودو نبيعوها للريفوندور اللي غايبيعها. داكور اللي غايبيعها هادو لي زونتربريز كوميرسيال اللي تيديروا لا فونكسيون ديال غروسيست. غروسيست شنو هي؟ هي اشا اون غراند كوانتيتي directement chez le fabricant et vente de grande quantité au revendeur. Quelles sont les entreprises commerciales qui ont la fonction de semi-grossiste? Semi-grossiste ou à un stade intermédiaire
entre le grossiste et le détaillant. Le grossiste هو اللي شرحنا قبيله و le détaillant هو اللي تيبيع الاخر اللي تيبيع الاخر راكم تفهموا معايا grossiste achat en grande quantité chez le fabricant et vente en grande quantité au revendeur vendeur مثلا شركه شركه هي اللي كتبيع لشي واحد اخر ديتايون مثلا وهذاك الديتايون هو اللي تيبيع لينا حنا بحال مثلا شركه كتبيع الملحانوت ملحانوت تيبيع لينا حنا سي سا سيمي غروسيست هو واحد ستاد ما بين لو غروسيست وما بين ديتايون Les entreprises qui déroulent la fonction de détaillant qui vendent directement au consommateur. Consommateur, maintenant, Moulhan, Tibélina Nishan. Ils sont alimentés soit directement par le producteur, le grossiste ou le demi-grossiste en fonction fur et à mesure de leurs besoins. Les opérations commerciales, Gna, Kenny, les opérations commerciales qui déroulent le grossiste, il y a Tenchriou, Hnamelend, Sharika Kachrimelend, le fabricant Nishan ou Katbi. هي كتبيع الغوفوندور اللي هو غيبيع مثلا الديتايان داكوغ سيمي غروسيست واحد لو ستاد ما بين الغروسيست و لو ديتايان و لو ديتايان هو اللي تيبيع نيشان مثلا هو مول الحانوت داكوغ Les entreprises de prestations de services. Elles fournissent deux types de services. Moi, les clics ont oublié la prestation de services. Au moins, maintenant, on a une entreprise qui a fait la publicité, mais on a fait la publicité. Il y a une entreprise qui a fait la publicité. Il a fait la publicité, le produit. Il y a des entreprises prestations de services. أصلاً يخدمتها هي كدير البوبليسيتي حنا تنخلصوها باش دينا البوبليسيتي لو برودوي ديالنا كاينه سيرفيس دو كونسوماسيون انتربريز روندون دي سيرفيس او كونسوماتور ترونسبور ريستوران لوكاسيون مثلا حنا خدامين مثلا شركه وتنحتاجو اننا الا كانوا عندنا اجتماعات وداكشي راه غتكون واحد مثلا ريستوران هما اللي غادي يديروا الماكله للناس هذيك سيت ان سيرفيس دو كونسوماسيون حنا تنخلصوهم باش هما يديروا الماكله للناس ديالنا لي ريجيو عندنا داكوغ لي زونتربريز فينانسيير ايل رياليز لي اوبيراسيون فينانسيير ا سافوار لا كرياسيون لا كوليكت لا ترانسفورماسيون لا ديستريبيسيون دي ريسورس مونيتير اي دو ريسورس ديبارن مثلا هنا كنهضروا بالضبط على الناس على لي زونتربريز لي كيديروا فينانسمون مثلا لي بانك لي اسورانس ايتترا Classification selon la branche d'activité. Maintenant, on a une barre ou la واحد كبيرة classification selon la nature économique. Je fais classification par secteur, les huma secteur primaire, secondaire, tertiaire. Je fais les opérations accomplies, les clics qu'on fait à les entreprises agricoles, industrielles. D'abord, rendez-vous la classification selon la branche d'activité. Les yetelt Il y a un autre chose dans la classification selon la nature économique. La branche. Il y a une branche. À la différence du secteur qui rassemble des activités variées, la branche ne regroupe que les entreprises fabriquant à titre principal la même catégorie de biens. D'abord, il y a une définition de la branche. La branche, il y a l'ensemble des entreprises qui fabriquent à titre principal la même catégorie de bien. Maintenant, la branche, maintenant, prenons l'exemple d'elle, une entreprise qui dit, je vais vous expliquer comment ça la branche d'activité. Maintenant, Sharikat Jouda. Maintenant, prenons l'exemple Jouda. جودة ما عندهمش غير الحليب عندهم دانون عندهم العصير etc لا برانش سيدي هما الشركات اللي تيديروا الحليب بوحدو برانش داكتيفيتي الحليب ماشي لاكتيفيتي كامله تيديروا اون كي فابريك لا ميم كاتيجوري دو بيان حليب بوحدو جيسبر تكونوا فهمتوني يعني لو سيكتور هما اللي كيديروا À titre principal, la même activité, quand même là. Par contre, le branche, au moins les kidéros, la même catégorie de biens. Catégorie ouhda. Vous voyez. Aïe.
Les entreprises d'une même branche ont donc notamment sur point commun l'usage d'une même technique, l'utilisation de la même matière première, des intérêts communs. D'accord. D'abord, un deuxième point, il y a la classification ou la juge kbira, classification selon la taille. Maintenant, ce que vous savez, c'est que la classification selon la taille, qui est selon l'effectif de les personnels employés, les petites entreprises ou moins les tikkun un employé entre 1 et 10, les moyennes entreprises ou les tikkun mabin 10 tel 100 ou les grandes entreprises ou les tikkun ktar min 500 salariés. D'accord. Classification selon la taille, kayn fiha awalan effectif selon le personnel employé. Kaynin les petites entreprises mabin 1 tel 10, les moyennes entreprises mabin 10 tel 100 ou les grandes entreprises ktar min 500. D'accord. Tani haja selon le chiffre d'affaires. Awal haja khsskom ta'rfou le chiffre d'affaires wali ti'tina wahed l'idée générale ala les transactions de l'entreprise ma les clients. Chhal sourat l'entreprise. L'importance d'une entreprise peut se définir par le volume de ses transactions. Le chiffre d'affaires en alfo définissant dialou hnaya. Khsskom ta'rfou ba'da bli le chiffre d'affaires ashna hiya l'équation dialou. واخا بقاو معايا ce critère est important pour les raisons suivantes il est employé pour apprécier il a galé lkom اشنو définition ou la اشنو هي l'importance ديال le chiffre d'affaires ou la اشنو هو le rôle ديال le chiffre d'affaires غتقولوا هو le chiffre d'affaires a pour objet d'apprécier l'évolution des entreprises et pour les classer par ordre d'importance. Niek. Selon le chiffre d'affaires, l'entreprise peut constituer un outil de gestion. La variation du chiffre d'affaires permet de l'entreprise de mesurer les pertinences de ses méthodes de vente. Ainsi, une baisse du chiffre d'affaires est souvent interprétée comme indicateur important de mauvaise santé. Il est utilisé à des fins comparatives dans la mesure où il permet de l'entreprise de se positionner par rapport aux autres entreprises de la même branche. Nous avons vu ce qui est le chiffre d'affaires. Le chiffre d'affaires est le chiffre d'affaires de la pertinence des méthodes de vente de la. واش داكشي اللي غادي نبي غادي يربحنا ولا لا ولا كان عندنا واحد لو شيفر دافير اللي هو هابط هنا راه الشركه تتعرف باللي راها غدا في الخسران كومون دي راها غدا في واحد لا موفيز سونتي و كيقدر يورينا ولا تنكومباريو الشركه ديالنا مع الشركات اللي عندهم لا ميم برانش. Parce qu'on t'a oublié le critère dial, le chiffre d'affaires, alors mais qu'adresh ibilina ou le qu'adresh comparerina qui fait magalona. Le critère du chiffre d'affaires n'est pas utilisé pour comparer une entreprise commerciale et une entreprise industrielle. Là, raglikom le chiffre d'affaires t'qadar annahu ikomparelik shirkat li tidiru la même branche d'activité. Par contre, mais qu'adresh idilina ikomparina ma bin matalan shirka commercial مع شركه اندستريال هذه لا وداكشي علاش هذا لانكونفينيون اللي كاين في لو شيفر دافير داكشي علاش تيخص تكون واحد الكلاسيفيكاسيون وحده اخرى اللي هي اون كلاسيفيكاسيون سولون لا فالور اجوتي كلاسيفيكاسيون سولون لا فالور اجوتي خصكم تعرفوا بعدا اشنا هي لا فالور اجوتي لا فالور اجوتي هي البرودكسيون ديال الشركه داكشي اللي كتبرودوي ياك نقص منها لا كونسوماسيون انترميديير داكور انا نشرح لكم شنو قايل لينا هنا لي فونت دون انتربريز نو سون با اونيكومون كونستيتوي بار دي برودوي فابريكي او دي سيرفيس روندو اكسكلوزيفمون بار ايل سوسي اي ايفيدان بور اون انتربريز كوميرسيال كي فون لا برودكسيون داكتيفيتي سي ايغالمون فري بور اون انتربريز اندستريال كي بور برودوير اشيت دي ماتيير بريمير دي دومي برودوي بيس بار بيس اكزامبل اي دوتر انتربريز. Pour apprécier la contribution économique réelle d'une entreprise à la production nationale, il faut donc déduire de ses ventes les achats qu'elle effectue auprès d'autres entreprises.
Toutefois, il ne faut pas retenir dans les achats des acquisitions d'investissement qui ne sont pas incorporées dans le produit fini. On appelle consommation intermédiaire les chats d'une entreprise car ce sont des biens qu'il détruit effectivement. Consommation, mais à des fins productives intermédiaires et non pour satisfaire directement les besoins humains. D'accord. Alors, je vais vous dire ce que vous avez dit. Vous dit les ventes ou les achats que vous avez fait, تتبيعوا غي ne sont pas uniquement constitués par des produits fabriqués ou là des services rendus exclusivement par elle. Pour une entreprise qui vend c'est également vrai pour l'entreprise pour produire acheter des mains. Parce que تعرفوا بلي راه حنا شركه باش نقدروا نبيعوا واحد البرودوي ديالنا راه حتى حنا تيكونوا عندنا بزاف ديال المصاريف راه تنقدروا نشريو لا ماتيير بريمير ولا تنشريو لي دومي برودوي تيكون عندنا الناس اللي داروا لينا مثلا البوبليسيتي تنخلصوا les entreprises ديال les entreprises prestations de service كنخلصوا البيرسونيل بزاف د الحوايج دونك باش نقدروا نعرفوا الشركه ديالنا في لا برودكسيون ناسيونال كيفاش دايره لا بوزيسيون ديالها راه تيخصنا نحسبوا لا فالور اجوتي لا فالور اجوتي ديال الشركه ديالنا راه هي لا برودكسيون ياك ناقص داكشي اللي كونسومينا لا كونسوماسيون انترميديير فهمتوني يعني تتنحيد لا فالور اجوتي تتنحيد من لا برودكسيون ديالي داكشي اللي كونسومات الشركه عاد تنقدر نوزن لا بوزيسيون ديالي حيت ما يمكنش انا نعرف لا فالور اجوتي غير من داكشي اللي برودوي مثلا داك لو بيان اللي تيكون عندي صافي نو لا فالور اجوتي كتحيد داكشي اللي عندك داكشي اللي عليك داكشي اللي ربحتي بلوس داكشي اللي عليك عاد تقدر تشوف لا فالور اجوتي ديالك جيسبر تكونوا مفاهمين معايا دابا ندوزو لثالثا كبيره هي لا كلاسيفيكاسيون جوريديك كلاسيفيكاسيون جوريديك قلنا نعاود معكم واحد لا ريزومي اون بريف كلاسيفيكاسيون دي لي زونتربريز قلنا كاينين ثلاثه كبار واحد جوج ثلاثه وحده كبيره كلاسيفيكاسيون سولون لا ناتور ايكونوميك اللي شفنا فيها les secteurs où je fais les opérations accomplies où je fais la branche d'activité. Tanien fait le plus grand li je fais les secteurs anokin primaire ou secondaire ou tertiaire selon les types d'opérations accomplies gna les opérations agricoles intermédiaires les industriels tous etc. Selon la branche d'activité je rahna ashna hiya une branche. Classification selon la taille, selon l'effectif d'INS les redamines ou selon la valeur ajoutée. D'abord, on chauffe la classification chiffre d'affaires et la valeur ajoutée. D'abord, on chauffe classification juridique. À la classification juridique, c'est dit qu'il y a les entreprises du secteur public. Il y a une entreprise du secteur public au moins qui est en totalité le public. Ou le pouvoir ou la gestion dialogue qui dira le public étatique dial l'état les entreprises publiques ou ma sharikat ou les entreprises li qui dial l'état mieux le mien ou l'état y est li qui délome la décision dialogue semi public ou ma des entreprises li le pouvoir dialogue cette siro l'état ou la kin choix d'investissement niveau des prix politique de l'emploi des personnes privées participent au financement ta kaynin nas li privé ta huma tcharko fi financement dialhom hadou les entreprises semi publiques publiques ce sont des entreprises qui appartiennent en totalité à l'état ou l'état intégralement détient à leur capital et le pouvoir ainsi que la décision dialhom. Les entreprises semi-publiques ou des entreprises liées, le pouvoir est effectué par l'État ou le choix d'investissement, le niveau des prix, le financement peut ou des personnes privées participent au niveau des prix ou politiques ou la gestion dialogue. Maintenant, on passe les entreprises privées. Les entreprises privées, l'entreprise individuelle. Il y a une entreprise qui est en totalité de l'insane. Quelle est la société?
La société juridiquement est un contrat par lequel deux ou plusieurs personnes conviennent de mettre en commun leurs biens, leur travail, ou les deux à la fin en vue de partager le bénéfice. Société هي واحد شركة كيديروها جوج الناس تيديروا واحد الكونترا بيناتهم وتيديروا داك لي بيان ديالهم وكلشي تيديروا اون كومون بجوج وتيتقاسموا بيناتهم داك البينيفيس ديالهم. الكوبيراتيف il réunit des personnes qui désirent mettre en commun leur économie ainsi que leurs compétences pour autosatisfaction des besoins spécifiques, logement, consommation, sans chercher le profit, ils peuvent exercer une activité lucrative. هاد الكوبيراتيف بحال دوك لي كوبيراتيف ديال ارغان اي تو سا والناس تيتجمعوا بيناتهم تيديروا ليكونومي ديالهم ولا لي كومبيتونس ايغالمون بحال دابا تيديروا ارغان باش يديروا لا ساتيسفاكسيون اوتو ساتيسفاكسيون ليهم هما و لي بيزوان سبيسيفيك سان شيرشي لو بروفي ايل بوف اكزيرسي اون اكتيفيتي لوكراتيف ملي كيديروا لارتيزانا ولا كي قلت لكم ارغان كلاسيفيكاسيون جوريديك لي دايرين هما في سانتيز ها هي انتربريز بريفي كاينه انديفيدويل كاينه سوسيتير لي قلنا سوسيتي انتربريز سيكتور بوبليك كاينه بوبليك هي اللي كتنتمي لتا نيش كلها انتربريز سيمي بوبليك لي البوفوار ديالها كيديروا لتا ويقدر الفينانسمون يديروا معاها دوتر انتربريز كاينين كوبيراتيف كي قلنا فهاد لي انتربريز بريفي كاينه سوسيتي دو بيرسون ou kaina la sarl ou kaina société de capitaux kainin tlata diel les types diel les entreprises sociétaires kaina de capitaux ou kaina la sarl kaina société de personnes et peut-être les sociétés tqdrou tktbou ghif google société de personnes ou la sarl ou la le capitaux ou yatoukoum les définitions dialhom ou achna houma les critères li tikounou fihom. Là, je pense que Selina a la séquence. Tentmenna annakoum tkounou fhamtouha ou ngoul lekoum les اسئله اللي كيتحطوا بالضبط في هاد لا سيكونس. اول سؤال غيتحط لكم هو الكلاسيفيكاسيون comment se fait la classification des entreprises ou là كيفاش l'entreprise كتكلاسه. غتقولوا كتكلاسه l'entreprise selon trois types, selon la nature économique, selon la taille, classification juridique. تاني سؤال يقدر يقول لكم ديفينيسيون ديال لو سيكتور ثالث سؤال يقدر يعطيكم ديفينيسيون ديال لا برانش رابع سؤال يقدر يقول لكم في كلاسيفيكاسيون مثلا جوريديك اشنا هي هاد الكلاسيفيكاسيون غتقولوا بوبليك سيمي بوبليك او بريفي فهاد البريفي اشنا هما لي زونتربريز بريفي ولا لي سوسيتي كاين سارل كاين سوسيتي دو كابيتو كاين سوسيتي دو بيرسون مثلا في سيكتور شنو هما لي سيكتور اللي كاينين نعطيني اكزامبل مثلا انتربريز كوميرسيال شنو تيكون فيها لي فونكسيون كاينه غروسيست سيمي غروسيست كاينه ديتايون انا حاولت انني نشرح لكم مزيان باش تفهموا و او ميم طون هاني عطيتكم الاسئله اللي كيتقدروا يتحطوا في هاد لا سيكونس الا احتاجيتو دوتر انفورماسيون ما عليكم انكم غير تكومونتيو وانا كوم فو فايي في لي فيديو كاملين كنجاوب على لي كومونتير ديالكم كيفما بغيتو تنتمنى هاد لا فيديو تعجبكم وكنتمنى انكم تبارطاجيوها مع صحابكم وما تنساوش ديروا ابوني وديروا سيفغ حيتاش هذاك لو سويفي ديالكم ولا هاد لي كومونتير ديالكم الصراحه هما اللي تيشجعوني باش نقدر نبقى ندير دي فيديو باغ كونطخ ملي كندخل كنلقى ما كايناش واحد لا موتيفاسيون ما كاينينش دي كيسيون كي مي بوز تنقول لكم كوا راه هاد الشيء بيتيتغ كو انا j'arrive pas à transférer l'information bien ou la charge ديالي ماشي هو هذاك دونك هادشي سي نورمال تيخليني ديموتيفا وما نقدرش نزيد نعطي اكثر كنتمنى انني نكون ساليت الدرس مزيان وتكونوا فهمتوه كنتمنى لكم حظ موفق لكم كاملين الله يعاونكم ميرسي.